سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفلاي دما مدب أب جزينا زي وتر عربي بس عز قرب مدب أب جزينا يو نلومي حد عدم علني عدمي سمو بمللاي كجمريو. Okay. Thank you سشاي ذهب كنا بحجها بشمي جمر شمي بيام قبل ميكائيل بهال بسمع يونيفرسيتي بما تسودي بدحيو أب شورن ماستر بسكبركو بسمع يونيفرسيتي كم ليكشر كوينس قابل تشحن كلتن سرح نيرة أب كمبيوتر ساينس ديبارتمنت كابوها بهولاند ثانيا أو خباب 15 عام مدني راح الجخاب أمريكا متعلق. نايلومي أرستنا جوجل ترانسليت زملكات كخونيو كم تقدمنا في زرار وزقنا أبزق زي أبز حلف ورحي مسكر مالتيو جوجل تغرنيا أنقا تغرنيا ناب جوجل كم زقات وي يأتو خمزلو زبل حبريتها تزرقي حنيرو نايزي الحربايتا خدقت عليمو نابزهلو كنت كان بتصح. يا جوجل ترانسليت قدم ولا بتبعيتها خنانا جوجل ترانسليت تايم مالت مخانو تقومون قدم كجالس موش خا زعبا حدش سينا ما قالت قالت مزولو بوها قصينا ماتي جوجل ترانسليت كلنا نتقوم لنا بزح مزرزازات ليو نجار يكونن ግን جوجل ترانسليت ካብ ሓደ ቋንቋ ናብ ሓደ ቋንቋ ምትርጓም ጥራይ ኣይኮነን ብዙሕ ነገራት ኣለዎ ንኡ ተጠቂሞም ዘገልግሉ ኣፕስ እውን ኣለዉ ንምሳሌ ኣብ ጎደናታት ትሪኦም ፅሑፋት ብቋንቋ ከተርጊምካ ከተንብቦ ትኽእል ኢኻ ሕጂ እውን ዝበፅሕ ዘሎ ብሓንቲ ምስ ዘይትፈልጦ ቋንቋ ዝዛረብ ሰብ ገጽ ንገጽ ተዘራሪብካ ክትዛረብ ትኽእለሉ ግዜ በፂሑ ኣሎ ንምሳሌ ሓደ ጃፓናዊ ወላ ሓንቲ ጃፓን ዘይፈልጥ ሓደ ትግርኛ ዝዛረብ ሰብ ኮፍ ኢሎም ሞባይሎም ኣብ ማንጎ ከፊቶም ክዘራረቡ ይኽእሉ እዮም ሕጂ ዝመፅእ ዘሎ 5-10 ዓመታት ከዓ ከምኡ ዓይነት ምዕባለታት ምስ ቋንቋ ዝተተሓሓዘ ብዙሕ እዩ ዘሎ ሕጂ ንሕና ከም ናይ ትግርኛ ተዛረብቲ ናይዚ ዓይነት ቴክኖሎጂ ተጠቀምቲ ክንከውን እንተኮይንና እቲ ቋንቋና ትግርኛ ምስ ዓለሙ ጎኒ ጎኒ ተሰሪዑ ምስ ዝርከብ ዳኣ እምበር ድሕሪ ኣብቲ መስመር ተደየለ ግን ተጠቀምቲ ናይዚ ኣገልግሎት ክንከውን ኣይንኽእል ኢና ስለዚ ትግርኛ ኣብቲ ምስ ዓለም መፅእ ዘሎ ጉግል ትራንስሌት ድዩ ወይ ኣብ ክኣቱ ናይ ሓቂ ኣገዳሲ ነገር እዩ ንዓና ካልኣይ ካብ ነጥቢ ክብላ ደልየ ዘለኹ እቲ ጉግል ትራንስሌት ብኸመይ ይሰርሕ ኢልካ ንዝኾነ ሰብ ክትሓትቶ ከለኻ እንታይ ድብለካ ጉግል እሞ ክንደይ ቋንቋታት ዝገበሩ እንዲኦም ብዙሓት ስራሕተኛታት ኣለዎም ኢንተርኔት ከዓ ምስኦም እዩ ዘሎ ኩሉ ትግርኛ ካብ ሰርች ገይሮም ረኺቦም ኣኻኺቦም ይሰርሕዎ ኾን እምበር እዚ ዳ እሞ ጉግል ዳ እሞ ክንደይ ዝገብሩ ፀገም ኣሎ ቢንያም ናብቲ ኣብቲ ቀዳማይ መስርሕ ቅድሚ 4 ዓመት 5 ዓመት ኣቢሉ ይኸውን ንስኩም ተካይድዎ ዝነበርኩም ፈተነታት ከመይ ነይሩ እንታይ ዓይነት መስራሓት ሓሊፍኩም ምክንያቱ እቲ ብዙሕ ሰብ ዝብሎ ጉግል ኩሉ ቋንቋታት ባዕሉ እትዩስ ባዕሉ ትራንስሌት ገይሩ ተርጊሙ ክህበና ከም ዝኽእል ይኣምን ነይሩ ንስኹም ግን ናብ ደረጃ ዝንክትበፅሑ ናብዚ ሕጂ ዘላ ደረጃ ክትበፅሑ እንታይ ዓይነት መስራሓት ሓሊፍኩም ክትነግረኒ እሞ ድሓር ናይቲ ሰብ ዝብሎን እቲ ንዓኹም ዝገንፈኩምን ከ ዋሂድካ ክትገልፀለይ ኢኻ ኦኬ ወኣነስኩም ብባለይ ሲቲ ጉግል ከፕላትፎርም ይኸፍት መድረኽ ይኸፍት ዳ እምበር እቲ ቋንቋታት ሲ እቲ ተዛራባይ ቋንቋ እዩ ዝሰርሖ ሕጂ ትግርኛ ኣብ ጉግል ኣትዩ ማለት እቲ ትግርኛ ግን ባዕልና ኢና ክነቕብሎ ዘለና እምበር ጉግል ኣይኮነን ስራሕተኛታት ቆፂሩ ክስታይ ገይሩ ዝውድኦ ሕጂ እቲ ናና ኣገዳስነት ከም ትግርኛ ተዛረብቲ ኣብቲ ስራሕቲ ሲ ንምጥቃስ ማለት እዩ ሕጂ እዚ ምዃኑ ፈሊጥና ከዓ ነዊሕ ግዜ ኣነ ካልኦት ከማይ ዝኣመሰሉ ከዓ ንጉግል ኣብ ትግርኛ ከእትውዎ ንሕና ከዓ ከም ናይ ትግርኛ ተዛረብቲ ግቡእና ክንገብር ብዝብል ነዊሕ ጉዕዞ ከይድና ማለት እዩ
محجون مساها قدمي 2016 يمثلني ذكريها وهم جميرنا نيرنا حجبتي 2016 ذكرى هونكا توم جوجل اب تقريبا نمتاو بزوس لازدوم جينا سيرشنا بقى بعلنا دي نقبرو بزبل قال انا جوجل كستالهم paid apps هنا auto ML translation زبال حجسو كيف الكاه تقاملو قلك اهم جوجل ترانزليت يسرح جو قالات دا كبنا دا قبرنا كسرح جميرنا مالتيو ذا ويب سايت تقرينيا translate.com تبلكا بهم يتسرح حجي مجلس زحالف 4 عامد بزح سوات تقيمة كله تترجم مالتها يكون تنقن فلا بأوروبا زلوا حداشتي خمس خلوا قاله بزح إيميلات مصم كساي مصم نايجزا نايجلخ مصم كله لا ترجموا همزي ما أنفت هو مالتي جو بهمو سرحتينا جيجن دهري نوي ناي جوجل مسكستايمز مقبار بتشينون تحالف جزء بصحة إيرتراويان مسانا تحاوي سمز قبرو بو نابتي جوجل ترانسليت كاتو كيلو مالتي حجي يا أبز مبصحناون عاملنا قريب مبزحت سب كموت لها ومو جوجل تقرين يارين يزلخو عبيد على قليل قد تا كاليت سراح تريفالا مالتي ثم جوجل زقبرو غير مالو كل تي مدرك كفيته مالو جوجل ناتي تقرينيا كنا نخلق قانقان خقبلو قدام تروحيتات انتايوم تي كم بخلو خذ سيد قال لي صحف سنتنس اخل خونا له زبل نيرنا ابنت كندي سنتنس خونا له اب حد قانقا نبكالت قانقات نترجمو جوجل نغفق دلو بزيكا سنتنس كال انت على رقحيتات جوجل زطلبو وين عهم زحاتكم جوجل حال قانقا بتكريا بت جوجل ترانسليت تودلهم تزحتو نغرات حدا قانقا بزحات نيتيف سبيكرز شملتهم قانقا تزاربو كم كوميونيتي خينم كونتريبيوت كغبرو دليت اندحر دا علوهم كينو كلاي قانقا اب انترنت بزحي يركب اندحر دا خينو زبليو جابنا جن بخصائص تاريخها جن جوجل كم كوميرشال كامبانيز لازخونه تزبزح ماركت زلو او يوم دغوايو برتي بزح حساب زي تكملوا كساي غبرو مالتي جننا جن نحناس كنساهم كنسرح دليت علنا كل تبلوز لهم كأخنا مالون خيرنا لنا دقاقي الناس لصحفنا لهم تدليت ريوم كا تقرينا تو وسينهم مالتي حجي بزعبا تا خليت لنا اليوم تخستاي كندي قانقا كندي ترجمي زاكل تقرينا ساب جوجل ترانسليت خاط زيل كاد حتت كاني حجي لك اتي قصري اي صواني مدام جوجل جن كالوت قانقاታት ክሪኦ ከለኹ ሕጂ ንምሳሌ ፊሊፒንስ ቅድሚ 5 ዓመት 6 ዓመት ምስ ኣብ ጎግል ትራንስሌት ምስ ኣተው ኩሎም ኣብ ፊሊፒንስ ዘለው ሰባት ኣኻኺቦም ከም ክስታይ ገይሮም ወፈራ ገይሮም ለዚ 750,000 ዝኣክል ሰንተንስ ትራንስሌት ገይሮም ማለት እዩ ሕጂ ካልኦት ቋንቋታት ከምኡ እዮም ዝገብሩ ተኣኪብካ ከም ወፈራ ኮይኑ يسرح شو بحسب بزح مسبلك شو تقانقها بقبق ترجم يجمر مالتي جن نحنا خا كومو زي الجبرول مقدس يلا مالسي تتدلسي انترنت يا تا كمبيوتر يا قانقها بزحات ارتران تكرينا زربتي علنا قلت ثلاث قانقات نخيل كنت ترجمه نخيلنا سلازي تي نحناون تحر ولا بلينك خبك أبتا ستايت أتوا أبتا تقرينيا translate.com/google تبل ألو كله اللي استاجري اللي هو بخمي سب contribute كبر كم زخيل
زرجيري له لها توسخ حبريتا ساخت كنا تخلي صبو بينيام تسعب حتى اتي ناي ارتراوين كونتات كمزي كلنا نفلطو اب زي ترغاغا كونتات كم هلو متن بنصرو دما ابي ارترا نزلو منغستي تثبيتكم كاب منتايو كابتوما دغزلو ارتراوين طراحدي ولاس كابتي ابي ارترا زلو منغستون كابتوما ابي ارترا زلو تكالات تمرتون تثبيت عليكم دي نعم ترخبوهم دي كونتاكت تقبلوا دي كنت حاببرهم ولاس عبدجا خبزلو ارتراو طراح تثبيتكم تحجز له صعي بمزحتو اب وصاي زلو ايو كنت مالسي اب انترنت سلنزرغح زلنا كل سب انترنت اكسس قبل خير سب سانا كحوس حجزنا اندلينا تسرحها بزح يدلو مالسي كم ترجمو هونكا ابتنا جوجل ايتي خا ترجم تخيلها كم كم امباسادر نبلو امباسادر مالت እዚ ዘሎ ነገራት እንዳ ዘርጋሕኻ ንኻልኦት ሰባት እንዳፍለጥካ ካልኦት እውን ናብዚ ስራሕ እዚ ክሕወሱና ምግባር ናይ ኣዌርነስ ስራሕ ክትስርሕ ትኽእል ኢኻ ካልእ እውን ናይ አይቲ ክእለት እንትሕለካ ከዓ ሰባት ከመይ ገይሮም ናይ ትግርኛ ኪቦርድ ብግቡእ ኢንስቶል ገይሮም ነቲ ትርጉም ክሕግዙ ዝኽእሉ ወይ ኣብቲ ናይ ሎጊን ድዩ ናይ ክሳይ ዝኾነ ነገር ናይ ቴክኒካል ነገራት ከዓ ሓገዝ ክሕግዝ ዝኽእል እዩ ሓደ ሰብ ብተወሳኺ ከዓ እዚ ናይ ትግርኛ ቋንቋ ከዓ ሕጂ ብታ ጎግል ትራንስሌት ሓንቲ ትግርኛ እያ ዘላ ግን ንሕና ኣብ ንፈልጦ ብዙሕ ትግርኛት እዩ ዘማ ሰብ ከም ብየን መፅኡ ብሳይ ከም ዘይገድስ ብዙሕ ኢኻ تفلالي عينة تزرع تفلالي عينة تصحافة يعني نتكلم قلت زي هذا خطرنا فالو أمبر نحرد بب إدنا بب زمت أنا الوقتها بب استعملنا نحرد تينا في جوجل ترانزليت تي الكمبيوتر تا سوفت وير نزي ترانزليت قبل كونفيزد كونه على الشيء بس استفلالي تخينو بقوا يسرحني حجب زي ካልኦት ክሕግዙና ዝኽእሉ ብስራሕኻ ናይ ትግርኛ ፅቡቅ ጌሮም ዝፈልጡ ደረስቲ ዝኾዮም ወይ ፀሓፍቲ ከዓ ኣብኡን ከምዚ ክኾን ኣለዎ ከምዚ ጌርካ ክትፅሕፍ ኣለካ ሕጂ ሓደ ግዜ ናይ ኣምሓርኛ ቃላት ነእትዊና ሕጂ እዚ ኢንሻሎ ኣምሓርኛ ሰንጉስ ፀፀሓይ ገለ ድብሎ ሕጂ ኣባና ግን ሓንቲ ፀጥራያ ኣላ ሓንቲ ሰጥራያ ዘላ ሓንቲ ሃያ ዘላ ሕጂ እዚ ከዓ ብግቡእ ፈሊጥና ብኡ መገዲ ክንሰርሕ على نمبر استفل عليه تجرنا يا تي كونفيز يجون سوفت وير ناي جوجل كوم حجي اب بزح صراحات سلازلو تي بوانقا انجليش نفع زخونه ترانزليت كبر خلي تي اب يوتيوب اب سوشيال ميديا نفع زخونه اويرنس كساتف خلي تي ناي تغرينيا نفع زخونه اب تي ناي تغرينيا حاجز كهبنا خيلي مالتي يا سلاز زخونه انترنت اكسس دلوا ابي صراحه زخ ساتف نعدم هو بتكال درجه ግን ኣብ መንግስቲ ኤርትራ ወይ ኣብ ኤርትራን ዘሎ ስርዓት ኣይሓተትኩም بتكال درجه ሓገዝ ክትረኽቡ ካብኡ ወይ ከዓ ኣብኡ ዘሎ ጽሑፋት ናይ እንግሊዝ ኮና ትግርኛ ኣክሰስ ክህልወኩም ሲ ኣይሓተትኩም ኢኻ ትብለን ዘለኻ ነረት ተጋጊየ بمنجس الدرجة بإمباسس جبرنا يلن جن تسرح جسلا جمر زلو خلوت هنا لو تحجزني سبعة تحردا بخمو درجة كنسفه أقداس خوينو همان زي قبرو اللي مقدي يلن مالتي سكاح جيجن يا جمرنا أتي قانقا تقرينيا خمس فلت أبي إرتران أبي تبيان أب تقرأين تتكاملنا تالو تقانقا እስኹም ትጥቀምሉ ዘለኹም ትግርኛ እቲ ኤርትራዊ ወይ እቲ ኣብ ኤርትራ ተጠቀምነ ዘሎ ቋንቋ እዩ ካልኦት ንኣብነት ትግራዎት ቋንቋ ትግርኛ ስለ ዝጥቀምሉ ንድሕር ኣብቲ ጎግል እትየሞ ከምቲ ኣብ ኤርትራ እውን ዝተፈላለየ ኣባህላታት ኣዘራርባታት ዘሎ ኣብኡን ዝተፈላለየ ኣሎ ሕጂ ንኸይጋራጮ እንታይ ዓይነት መከላኸሊ ትጥቀሙ ንስኹም እንድሕር ደኣ ካብ ትግራይ ምዃ ካብ ዝተፈላለየ ቦታታት
ብዝተፈላለየ ኣገባብ ኣትዩ ካብ ኤርትራ ከምኡ እንድሕር ኣትዩ እንታይ ክትገብሩ ትኽእሉ ንስኹም ነቲኹም ዓይነት ተሪዮታት ንክትፈትሕዎ ወይ ሓደ መልክዕ ክትሕዝዎ ያ ሕጂ ከምታ ዝበልኩኻ ሕጂ ኣነ ብትምህርቲ ናይ ብኮምፒተር ሳይንስ የወዲየ ሕጂ እውን ናብ ናይ ሶፍትዌር ኢንጂነርስ ወይ ዝገብር ዋላ ፒኤችዲ ዘምፀኽዎ ትምህርቲ እውን ናይ ሶፍትዌር ዴቨሎፕመንት እዩ ናይ ትግርኛ ቋንቋ ብግቡእ ከምኡ ዓይነት ሰርቲፊኬት የብለይን ግን ሓደ ካብቶም ክሕግዙና ዝኽእሉ ኣብ እቲ ናይ ትግርኛ ዝበልኩኻ እዚታት እዩ ብዙሓት እውን ከምኡ ስብሉ ሕጂ በዓል ኣማንኤል ሳህለ በዓል ግርማይ ነጋሽ ንዓቶም እውን ክረኽቦም ፈቲነ ኣለኹ ብዙሓት እውን ከምኡ ንገብር ኣለና ሕጂ እንታይ ናብኦም ንኸይድ ዘለና ማለት ነዚ ነገር እዚ ክሕግዙና ማለት ብኸመይ ተገበርና ሓይሽ ማለት ክስታይ ክኸውን ከም ዘይብሉ ኣብኡ ሕጂ ያ ብከምኡ ሓገዝ ንክንረክብ ንፍትና ኣለና ግን ሓቂ ካለኻ ምድሕር ዳ ስሩዕ ደለይ ሒዙ ግን ክስታይ ክፈጥር ስለ ዝኽእል ሓደ ካብቲ ዕማም ሒዝና ዘለና እዚ ክኸውን ማለት እዩ ወለሙ እዚ ዕላል ንገብረሉ ዘለና ምክንያት እውን ንሱ እዩ እቲ ነቶም ናይቲ ቋንቋ ክኢላታት ብእንግሊሽ ኮነ ብትግርኛ ፀውዒት ንምግባር እቲ ተበፂሑ ዘሎ ደረጃ ንምንጋርን ኣበርክቶኦም ከዓ ንምስማዕን እዩ እቲ ንሕና እውን ንገብሮ ዘለና ዝዕላል ማለት እዩ እቲ ኩሉ ንስኹም ዝደኸምኩሞ መታን ንድሕሪት ከይምለስ ወይ ከይተዓወተ መታን ከይተርፍ እቲ ሓገዝ ዘለውን ሓገዝ መታን ከይረኸብ ከይተርፍ ኢና ንዛረብ ዘለና ስለዚ እቲ ንስኻ ካብቶም ምሁራት ኮነ ካብቶም ጉዱሳት ወይ ካብቶም ንቋንቋ እንግሊሽን ንቋንቋ ትግርኛን ብግቡእ ዝመልኩ ክትሕልፈሎም ትደሊ መልእኽቲ ዝያዳ ኣስፋሕ ኣቢልካ ክትሕልፈሎም እንተኽኢልካ ፅቡቅ ኮይኑ ትስምዓኒ ያ ሕጂ እታ ናይ ቋንቋ ትግርኛ ዝበልካያ ቅድሚ ሕጂ ኣብቲ ንገብሮ ነበርና ዝሓለፈ 4 ዓመት ብፅቡቅ ክሕግዘና ዝጀመረ እዚ ፕሮፌሰር ስባህቱ ኣብ ስዊድን ዘሎ እሶም ሕጂ ብጣዕሚ ናይ ትግርኛ ፈላጥዮም ብዙሕ ነገራት እውን ካብኦም ተማሂረ ሕጂ ምሳሌ ከም ዝብልዎ ሕጂ ዘሎ ትግርኛ ሲ ቅድም ብእንግሊዝ ተሓናፊፁ ድሓር ጥልያን ድሓር ዓረብ ድሓር ኣምሓርኛ ሕጂ እዚታት ኩሉ ነቲ ትግርኛና ክሳይ ገይርዎ እዩ ካብቲ ዝነበሮ መሰረት ናብቲ ክብል ገይርዎ ማለት እዩ ሕጂ እሶም ዝፅሓፍዎ መፅሓፍ ኣለዎ ዋላ ብዩቲብ ደውፅዎ ኣለዉ ብዙሕ ትምህርቲ ሂቦምና እዮም ማለት እዩ ሕጂ ካብኦም ብዙሕ ዝተምሃርና የለና ሕጂ ንምሳሌ እዚ ክትጅምር ከለካ ሓደ ቃልሲ ብሳልስ ክኸውን የብሉን ሕጂ ከምዚ ኪመፅእ ወይ ኪኸይድ ገለ ክትብል የብልካ ክኸውን ኣለዎ ሳልስ ክኸውን ኣለዎ ካልእ እውን እዚ ሓምስ ዝበሃል ከዓ እሶም እኳ እዚ ሓምስ ካብ ትግርኛ ክጠፍእ ኣለዎ እዮም ዝብሎ እዚ ክስታይ ምክንያቱ ናና ኣይኮነን ካብ ስታይ ተደቐለ ይብል ሕጂ እዚ ከምዚ ዓይነት ኣብ ግምት ብምእታው ክንፅሕፎ ከለና ነዚኢታት ኣብ ግምት ብምእታው ክንገብሮ ከም ዘይብልና ማለት እዩ ኣብታ ዝበልኩካ ዌብሳይት ኣብኡ ሊስታ ጌርና ኣለና ኦልሬዲ እቲ ፈሊጥናያ ዘለና ግን ዝተወደአ ኣይኮነን ሕጂ ከዓ ካልኦት ክሕግዙና ዝኽእሉ ከምኡ ዓይነት ከዓ በዚ ድሕር ዳ ረሂቦሞ ናይ ኤሬና ንገብሮ ዘለና ኣብቲ ዌብሳይት ብምእታው ድዩ ወይ ንዓይ ወላ ንዓኻን ዝኾነ ሰብ ኮንታክት ብምግባር ዳቶም እቲ ናይ ትግርኛ ክእለቶም ኮፍ ኢሉ እሞ ክሕግዙና ኩላና ኣብ ሓደ ተጠርኒፍና ክንሰርሕ ምእንቲ ናይ ብሓቂ ኣገዳሲ እዩ ንዓም ከዓ ናይ ብሓቂ ኢና ንደልዮም ክልተ ሕቶታት ኣለዋኒ ካትልካ ክትምልስ ዘለካ ማለት እዩ እቲ ሓንቲ ክንደይ ዝኣክል ሰንተንስ ኣሎ ኣብ ጉግል ሕጂ ዝተኣከበ ብሕጂ ኸ እቲ ዝግበር ዘሎ ጎስጓሳት እኹል ኢልካ ተኣምን ከም ዝገለፅካለይ ከም ትፅሑፉን ስእልካለይ ዘንበብክዎ ናይ ፊሊፒንስ ኣብ ውሽጢ ውሕድ ሰሙናት እዮም ክሳብ 750,000 ቃላት ሰንተንስ ኣኪቦም እትዮሞስ ተቐባልነት ረኺቡ ኢልካኒ ኣብዚ ግዜ እዚ ኤርትራውያን ነዚ ስራሕ እዚ ከመይ ዓቲቦም ሒዞም ኣለዉ ኢልካ ተኣምን ዶ እንተዘይኮይኑ እንታይ ክግበር ኣለዎ እንታይ ክውስኽ ኣለዎ ዓቲቦም ንክሕዝዎ
وحكي تدليت هاي تكرينيا أو نخاطونا بحكي بزح يوسف زبل حجب مثالي سبتيشن كجمر كولونازي لعلي 35 شهر إرتراويان أو كساجر ما باتشن تيم حجي معنا قريبنا مالسي كنت زاكل سبب تقدسنت على تبيل مالتي جو خابن 35 شهر ولا فرقهم من دحر دابز نحن نبلود لنا تأتيهم أو يا وحدات سمونات لك هم سقاب شو 50 شهر يعني بس حاله مقدس يلن حج تأورتي استخدم هذا اللجن تي بزحد يكونس تي كواليتي ناتو نخ جن هذا جنيا خون خلماسي حري وخلها بدليت قطرة يكون قاب زيت السرعة خينو جيجاتات بزح ركبي مالتي حج جيجاتات نغير كبجن كلها بحالة مسمر كوينا من تخسرح أو جن بزح سرح يتصبين له بر تدلي أفسي نحكي وقرمكا بزح سب ولا بكومنت حكي وأكستغله بزح له حجي يا كنا تحسن خيرنا هذا خابتي كنجبرو حاسبنا لنا على حواتها بزينا فيسبوك كمان لنا كم زي فلت ساعات كاب كل زياس كاب كل زيا كلها لوجين جيرنا نخفت ساعات 6 ساعات كنجبرنا إلنا كم زي ناي كامبين نجارات كنجبر already هبا خمان لنا ما تحجيسات نبحق خسته قبرنا مالتي كلنا ولا عبد زوم كوينا حتى زلوا حتى خسته قبر بخوم دا قبرنا كنقبرو يكالي صبو اتي زاتو نابنت زحلف غزي رأنيره بزي قبو وي كاب تي زقبا وصاي ترجمهم زاتو سبات نيروم كم خالك زي كون الملسهب نيرو تجوجل كم قدما مخانو كتكاتلو تخولو ديهم سخم تخولتات على دو تي بجيجا زمص زلو ترجمات كونيلكا خون خل بزي فلات خون خل ግን ዝመጽእ ንዘሎ ጌጋታት ክትቆጻጸርዎ ትኽእሉ ዲኹም ቅድሚ ምዝርግሑ ወይ ቅድሚ እቲ ናብ ህዝቢ ምውፅኡ ካልኣይ ግዜ ዋላስ ሓንሳብ ድሕሪ ኣትዩ ኖ ክትቆጻጸሮ ትኽእል ኢኻ እንታይ ምስለካ እዚ ከም ትራንስሌተር ኮንካ ክትራንስሌት ክትገብር ትኽእል ኢኻ ከም ቫሊዴተር ካልብሎ ኣሎ ቫሊዴተር ማለት ናይ ምቁፅፃር ማለት እዩ ሕጂ ኣብ ቫሊዴተር ኮንካ ኣቲኻ زجيجا كنا عند كتكبر تخليها جاهم زبالك بزح جيجات ريال اللي هو أنا كمان أو لوجين جيره قال يوم ناي تقرينيا كيبورد زي بلون ب-ABCD كترجموا يفتنوا تريوم قال يومون زي كون وي ترجم زي بلو كتصحفوا قال تريها حجي بتحارب وجن وي ديم فلات وي كيبورد سلدي بلون كون خلي بتحارب وجنون سؤال كان لاقصهم خون خالي حجتهم زي فلاس قبروا له تي انفورميشن بمول وكنا نقرأهم نزرقه يتدالي دلتها ويب سايت والكها بن ولا هم يركا جيجات كمت سلازخول صها كرمك علي صبو بتخويني بتس بحلفنت كسرح له وتسرح سب ويتي زاتو ناوس بحلفنت كسرح له ونمبال مثلا نتي ملختي يا ما هو بحال الناس سرح لنا مالسي المنتاي جيجا تطفن حريد بصبولي ترجم كونكا حجس توم زترجمس مالس كم زبلنايو ازسي تنانا قانقا ابت عالم كمزي يمثل إلنا نقرب ودلنا حجس اقداسيو زلنا تكنولوجيا كل تي نات كايدنت حساب انترنت يزلو مالتي هجي جس كم بشالا قال لي يكون خرق زلوسي بتصبو جيركاك سرحو كم زكال نارك تسرح زيك الكها يا ولا هانتيك ستايب حالا نقرا له قاليو قالات زيت فلت او كله خولي حجي مثالي زي ترجم عملك سي دي فلت قال خولي حجسو حبيت فلتوان كا ديكشنري له يا جاز اكسبيرينس مس بون غيران سرح لنا ماتيو أو أتيها خطرية تخليها على فيسبوك جروب نالو بتكريني أنا بحق نتفاعل زخنا فيسبوك
ኣብቲ ሊንክ ሰይድልካ ኣለኹ ኣብኡለዋ ኣብኡ ክትሓት ትኽእል ኢኻ ከምዚ ድበሃል ከምዚ እንዳበልካ ከተብል ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ ኣሎ ኩሉ እቲ ከድልየና ዝኽእል ሲ ኣሎ ግን ተገዳስነት ግን ንኩሉ ሰብ ትግደፍ ነገር እዩ ማለት እዩ ናባኻን ናብ መሳርሕትኻ እንትኸይድ እዚ ስራሕ እዚ ብትርፊ ግዜኹም ኢኹም ትሰርሕዎ ዘለኹም ዋላስ ምዱብ ስራሕ ኢኹም ትሰርሕዎ ዘለኹም ትርፊ ግዜኹም እንተኾይኑ ኸ ክንደይ ሰባት ኢኹም ተዋፊርኩም ዘለኹም እዚ ብትርፊ ግዜና ንሰርሖ እያ ሕጂ ኣነ ኣብዚ ዘለኽዎ ኣብ ሓደ ናይ ስቶክ ኤክስቼንጅ ካምፓኒ ዝሰርሕ ፉል ታይም ይስርሐይ እዚ ግን ኣብ ምሸትን ኣብ ክስታይን ሓደ ግዜ እውን ኣብ ስርሐይ ከለኹ መንጎ ናብኡ እንዳኣተኹ ዝሰርሖ እዩ ሕጂ ካልኦትን ኣለው ኣብ ጀርመን ኣብዚ ኣሜሪካ እውን ኣለው ኣብ ሆላንድ እውን ኣለና ግን እፋለይ ሰብ ሓደ ግዜ ኣብ ጀርመን ዘለው ንጡፋት ኮይኖም ዝሕብሉ ግን ሓደ ግዜ ኣይመፁን ሕጂ ተቐጻልነት ዘለዎ ይፋለዩ ኣነ ግን ኦልሬዲ ካብ ክጅምሮ ከለኹ ትግርኛሲ ኣነ ወይ ከምዚ ኸማይ ተደእትዎሲ መን ዳዩ ብዝብል ካልኦት ቋንቋታት ከም ዝበልናዮ ናይ ፊሊፒንስ ናይ ካልኦት እቶም ደቂ ዓዲ ከምኡ ክገብሩ ምስ ረኣኹ እዚስ ናተይ ዕማም እዩ ብዝብል ዝሓስክዎ እዩ ካልኦት እውን ከምኣይ ኣለው ሕጂ ኸ ኣብዚ ጎግል ትራንስሌት ኣብ ዝኣተወሉ ብዙሓት ትሕግዙኒ እውን ይረክብ ኣለኹ ብፍላይ ኣብዚ ኣሜሪካ በልኩኻ ኣብ ምሳና ኣስመራ ዩኒቨርሲቲ ዝነበርና ናይ ዳንኤል ኔትወርክ ትብላላ ግሩፕ ኣብኡ ልዕሊ 300 ዝኾኑ ኣለው ግሩፕ ዝተፈላለዩ ስራሕና ነጢፍና ዘለና ግን ካብኡ ከም ዝበዝሑ ኣብዚ ይሕግዙና ማለት እዩ ሕጂ ግን ኩሉ ቮለንተሪ እዩ እዚ ኸ ንሕና ዕማም ስለ ዝኾነ ክንገብሮ ስለ ዘለና ክግበር ዘለዎ ነገር እዩ እምበር ደስታ ኣይኮነን ብጣዕሚ እየ ዘመስግነካ ስለቲ ኣቓልቦ ሂብካና እዚ ሓደ ዓብዪ ስራሕ ክትሰርሕ ምብጋስካን ኣብ ስራሕ ምህላውካን ብጣዕሚ የመስግነካ ኣብ ካልእ ግዜ ብተመሳሳሊ ሕቶታት ምዕባለ ናይቲ ዝኸይድ ዘሎ ንኽናዕልል ተስፋ ገብር ንሎሚ መዓንቲ ብኣይ ዝነበረ ሕቶታት ወዲእ ኣለኹ እንድሕር ንስኻ ተወሳኺ ነጥብታት ክጠቕሰለኒ ትብሎ ሃልዩ ዕድል ክበካ እየ ኣስፊሕካ ትቐሶ كل بالكها قصال خنراخبينا زي نتبزي اب معلبي وصاب زبصح زكال كوسكاس كنغبرينا نلوم ግን ናይ መጨረሻ حسابات نحرالو زترفه نتقلص عدلك بقى حجون تا دوال كوان من دقام ماسي اقداسنتا نخذاكر منتي ازسي ናይ كلنا سراحيو حجي كم زبلكها بزحي ስለዝኾነ بوحدات ሰባት ድግደፍ ስራሕ ይኮነን ስለዚህ ኩላና ተገዲስና ቶም ክትርጉሙ ዝኽእሉ ብምትርጓም ቶም ነዚ ሓበሬታ ንምዝርጋሕ ዝኽእሉ ሰባት ብምዝርጋሕ ቶም ናይ ቋንቋ ኺላ ናይ ትግርኛ ብኸምኡኻ ክሕግዙና ኢላቦ ኣብታ ዌብሳይት ሊንክ ዝሰድኩልካ ኣትኹም ከዓ ኣብቲ ግሩፕ እውን ክትኣትዉ ትኽእሉ ኢኹም ፎርም ንእሽተይ ኣላ ኣብኡ ብምምላእ ከዓ ምሳና ሓቢርኩም ክትሰርሑ ነዚ ኣገዳሲ ነገር ከዓ ኣብኡ በፂሑ ከገልግል ናይ ሓቂ ድለ ግዜ እዩ ብፍላይ ኣነ ብኤሮጳ ዝነበሩ ኩሉ ብዙሓት ኤርትራውያን ቋንቋ ክመሃሩ ናይ ጀርመን ናይ ስዊድን ናይ ክስታይ ብዙሕ እዮም ዝሽገሩ ዝከራ ሓደሲ እንታይ ኢሉ ኮመንት ፅሒፉ ኣብ ትምህርቲ ሲ ዝኾነ ኣሳይመንት ህቡና እሞ ትርጉሙ ክንሓቶም ከለና ጉግል ትራንስሌት ከይትካ ትርጉሞ ይብልዎም እሶም ከዓ ጉግል ትራንስሌት ትግርኛ ሞዴል የለ ገለ ብሎም ሕጂ ካበይ ዓዲ ዲኹም መፂኹም ኣብ ጉግል ትራንስሌት የለ ቋንቋ ደሎ ገለ ይብልዎም ሕጂ ሲ ከምዚ ክኸውንሲ የብሉን ማለት ክንገብሮ ንኽእል ነገር ስለዝኾና ኩላና ሓቢርናስ ክንገብሮ ንኽእልና ኣገዳሲ ኢኻ ንብዙሓት ሰባት ከዓ ክጠቅም ስለዝኽእል ኩላና بجزينا كنوفي اللعبة. يغني لي سلا جزي خاب تعمل مسكناك سلا تسعر خوم تعمل مسكناك كت على خن الرخب باي وجن دلوي نحرسها فقدني خنكا معبرتات نايت زخيت زلو سرح كن كتاتل نسوي كن حبروينا لو ممكن بزودي له يغني لي يغني لي